Coucou les amis, لقيت لكم le plan du siècle. وتعرفوا حنونة ديما تجيب لكم les super bons plans. Alors, ce soir, j'ai un événement à Sidi Bou Saïd. Et qui dit Sidi Bou dit la galère pour garer la voiture. Ou بعد les aventures تاع الجمعة اللي فاتت تاع sabot, j'ai sûrement pas envie de me taper un autre sabot. Donc احكيولي على une application جديدة اسمها Bim Taxi. Bim Taxi, c'est une application, tu passes la commande d'un taxi ou يجيك. Donc, c'est quoi la différence entre BIM Taxi et les autres applications? Eh ben, il y a une grande différence. La sécurité. À la khat, dit une demande de BIM Taxi, tu par une centrale. La centrale, toi, tu dis bonjour madame, est-ce que vous avez bien commandé un taxi? On a les informations. Donc, tout est géré par la centrale. Il faut faire nos taxis, qui fait toutes les descriptions, le numéro, le nom, et c'est une centrale qui gère tous les taxis. Donc, stay tuned, elle est extra, les chauffeurs sont très polis, les voitures sont très propres. Donc, oui, il faut qu'on enlève le complexe du taxi. Tous mes bijoux et je sors toute seule le soir en taxi. Alhamdulillah, il y a un peu de sécurité maintenant. Je suis très contente que cette application voit le jour. Donc, voilà, l'intérieur, le chauffeur. Et on va la noter ensemble, l'application. Allez, à toutes. Il arrive. Alors, Bim Smart Taxi. والله باهي الكرم. عسلامة. مرحبا. أهلا بيك. مرحبا. صباح شحوالك. ينورك. صباح هاك لقيتها الدار. هاي سهل يا أخي شنو صعيبة هي. Alors, باش تهزني لسيدي بو. مرحبا. Maison du baron d'Erlanger. مرحبا. دونك عندك انت كيف هكا تليفون. هاي. مرحبا. بعد تعمل ديماغي ونبداو لا كورس. دونك فوالا. إن شاء الله. بالحق فما ويفي في الكهرباء. هاي. خلينا ندخلوا الويفي زاد. كليماتيزي. مفتوح صديقي جديد. بدينا نحكيو. محليها القعيده معاك. هاي زيد اعمل باهي دورك بل وتهبطني. خلينا نكملوا الحكايه. اسمع. شكون تحكي لي؟ قلت لك توا باهيه الابليكاسيون بيم. مش قلت لي انت؟ انتيش تونسي مصلي عني بيه حاجه تونسيه. باهيه تو انت بارامون خدمت في برشا احنا خدمنا ابليكاسيونات الكل مصلي عني بيه نحبوا تونسي احنا نفرحوا كل حاجه بقى حاجه تونسيه. حاجه 100% تونيزيان. تونسيه. وراكم تشوفوا لا بروبرتي دو لا فواتور تبارك الله والكليماتيزاسيون والجو والويفي وفتحي زاده كلهم سباتيك كيفك فتوح. لا مصلي عني بيه. باش تولي عاد تهزني وتجيبني توا باش تولي ندلل عليك. لا تدلل بهيش الدلل. بون انا لا فيريتي شفت هادي زعيم وقت مشي الفيستيفال دو كارتاج سي تري براتيك. دونك طلبته قلت له شنو هي لابليكاسيون قال لي فهمني قال لي راهو لابليكاسيون لي شوفور يهبلوا سي كليماتيزي فما ويفي معناتها سي سورتو لا سيكوريتي. دونك سي تري براتيك بور تو الموند. ساعات واحد اسهل باش ياخذ تاكسي سان غاري لا فواتور ou en plus il y en a partout donc ما تقعدش تستنى برشا. تعدي la demande sur l'application ou le taxi dans les entourages يجيك في ساعة donc انا je valide pour le moment. وتو نشوفوا في الجو كيف je pense que je vais valider. اني وصلت سي بون. ما شكون تحكي من قبيله ميساجات هو عندنا جروب احنا عاملين جروبات بيم في اللي مصلي عني بيه نحكيو مع بعضنا زملاء برك الله فهمني جروب واتساب اقسم مصلي عني بيه نحكيو كل يوم ب 700 فوكاليات والله كل اصحاب مصلي عني بيه. ربي يفضلكم لبعضكم. عايشك رحمه والديك فماش كونكورونس وغيره. الحمد لله. ليه الحمد لله نحكيو مع بعضنا نصلي عني بيه كل شيء. هيا برا خلينا نمشي ليفينمون وفتحي تري بيانتو. وربي يوفقك ان شاء الله وربي ينجحك. عايشك. فنيه ومسيرتك عايشك. فهمني.